نوا کلی ءَ تیرگواری ءَ چار زالبول ءَ ہوار پنچ مردم کشگ بوتگ ءُ ویل ءَ دو چک ہم ٹپی بوتگ اَنت۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ ءُ پوسٹ مارٹم ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ اَنت۔ پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ، دوئیں سروکانی نیام ءَ تحریک عدم اعتماد ءِ معاملہ ءِ سرا شور ءُ صلاح کنگ بوتگ۔ آہاں اپوزیشن ءِ نمبر گیم ءِ سرا ہم دلجمی درشان کتگ ءُ دوئیں سروکاں اے گپ ءِ سرا تپاک کتگ کہ ابید عمران خان ءِ لوگ ءَ دیم دئیگ ءَ دگہ ہچ راہ نیست اِنت۔ بنجاہی وزیر شفقت محمود ءَ گوشتگ کہ شہباز شریف ءُ آصف علی زرداری ءَ دگہ لہتیں مردماں ہارس ٹریڈنگ ءِ منڈی جتگ۔ اسمبلی ءِ باسکاں زرت ءُ زور بوہگ ءَ ءُ بہا ءُ زورگ ءِ اے سیاست بے سوب بیت۔ مئے لہتیں ورناہاں مارا گوشگ ءَ اَنت کہ اشانی اے عمل ءِ ہلاف ءَ قانونی راہ جوئی کنگ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ پیپلز پارٹی سندھ ءِ پارٹی جوڑ بوتگ، مسلم لیگ نون ءَ چاریں صوبہانی نمائندگی نیست۔ بلاول بھٹو زرداری ءَ راولپنڈی ءَ وش اتک کنیں ءُ 60 ءُ 70 مردم ءَ گیش آورت کت نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ پشاور تراک ءِ سئیں ملزمانی پجار کنگ بوتگ ءُ پولیس ءُ پٹ ءُ پولی ادارہ ناشرکارانی نزیک ءَ سر اَنت۔ یک ءُ دو روچانی تہا ملزم دزگیر کنگ باں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مسلم لیگ کاف ءِ مزنیں کردارے، باید اِنت اپوزیشن گل چریشی ءَ چہ نپ چست بہ کناں۔ مہلوک مزنیں کساسے ءَ مئے کاروان ءِ بہر جوڑ بوگ ءَ اِنت۔ تحریک عدم اعتماد ءَ ہمینچو مردم مئے ہمراہداری کناں، مارا ہمینچو فائدہ بیت۔ لاہور ءِ احتساب آمدگس ءَ منی لانڈرنگ ءِ آشیانہ اقبال ءُ رمضان شوگر ملز ریفرنس ءِ گوشدارگ۔ شہباز شریف ءَ رمضان شوگر ملز ریفرنس ءِ بری بوگ ءِ درخواست دائر کتگ۔ حمزہ شہباز آمدگس ءَ پیش بوتگ ءُ شہباز شریف طبیعت ءِ ناساز بوگ ءِ سبب ءَ آمدگس ءَ پیش نہ بوتگ۔ پشاور ءِ دمگ قصہ خوانی ءِ بازار ءِ مسیت ءَ بوتگیں تراک ءَ پنچ دگہ ٹپی بیران بوتگ اَنت۔ تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 62 ءَ سر بوتگ۔ لیڈی ریڈنگ اسپتال ءِ ربالکار ءِ رد ءَ اے وہد ءَ 37 ٹپیانی علاج برجاہ اِنت ءُ پنچ ٹپیانی جاور نگیگ اِنت۔ پشاور ءِ دمگ قصہ خوانی بازار ءَ بوتگیں وتکش کنوکیں پجار ءِ عمل سرجم کنگ بوتگ۔ دو شکی مردم دزگیر کنگ بوتگ اَنت۔ ویل ءِ مقدمہ تھانہ سی ٹی ڈی ءَ درج کنگ بوتگ۔ وتکش ارش کنوکے ءُ آئی ءِ دو کمکارانی اسکیچز سر کنگ ہم بوتگ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ناشرکار چہ کجا کاینت، مئے گورا درستیں معلومات موجود اِنت۔ ناشرکارانی ہلاف ءَ ہمک وڑیں گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءُ ایجنسی ءَ گوں رابطہ برجاہ اِنت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ مستریں سبب شدت پسندی اِنت۔ شدت پسندی ءِ ہلاف ءَ ترندیں گامگیج زورگ ءِ واستہ پارلیمان ءُ آمدگس ءِ کمک المی اِنت۔ ناشرکاری ءِ ہلاف ءَ پاکستان فوج ءَ جوانیں کردے ادا کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سرکار نیشنل ایکشن پلان ءِ سرا عمل کنگ ءَ نہ اِنت۔ سیاسی سروکاں ناشرکارانی دیم ءَ سر جہل کتگ، پمیشکا ناشرکاری ءِ تہا گیشی بوتگ۔ مہلوک ءَ طاقت ءَ گندگ ءَ اِنت ءُ سلیکٹڈ پاد لرزگ ءَ اَنت۔ ہمک ہفتگ ءَ پیٹرول ءِ نہاد ءَ گیش کنگ بوتگ اَنت۔ پیٹرول ءِ نہاد ءَ 10 کلدار ءِ کمی پیپلز پارٹی ءِ کارندہانی سوبمندی اِنت۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 10 نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 796 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,258 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,13,053 ءَ سر بوتگ۔ یوکرین ءِ صدر ولادیمیر زیلنسکی ءَ گوشتگ کہ اگاں یوکرین تباہ بیت گڑا یورپ ہم نہ رکیت۔ نیٹو ءِ فیصلہ ءَ ایر جنیں، یوکرین ءَ ہمینچو مردم کشگ بیت، ایشی ءِ ذمہ وار نیٹو اِنت۔ نیٹو ءِ ملکانی درستیں انٹیلیجنس ایجنسی روس ءِ پندلاں سرپد اِنت۔